شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ پیسریگیں سرکار ءَ گوں I am F ءِ کولبند ءِ سبب ءَ پیٹرول ءِ نیاد ءَ گیشی بوتگ اَنت۔ نون لیگ ءَ 2018 ءَ گوں I am F ءِ کولبند سرجم کتگ، عمران خان ءَ ملک ءِ معیشت تباہ کتگ۔ مزن وزیر شہباز شریف مہلوک ءَ ریلیف دئیگ ءِ واستہ کوشش کنگ ءَ اِنت۔ یوٹیلیٹی اسٹور ءَ آرت ءِ 10 سیرے گونی ءَ 400 کلدار ءُ روگن ءِ سیرے 300 کلدار اِنت۔ ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ پاکستان تحریک انصاف ءِ سرکار ءَ ملک ءِ وام 24953 ارب کلدار ءَ گیش کنان ءَ 44366 ارب کلدار ءَ سر کتگ اَنت۔ پی ٹی I ءَ وتی دور ءَ زرتگیں وام تیوگیں وامانی 79 درسد اِنت۔ آئی ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ 71 سالانی تہا زرتگیں وامانی تہا 79 درسد گیشی کتگ ءُ مروچی ملک ءِ سرا ملکی ءُ در ملکی وام 53544 ارب کلدار اَنت۔ سپریم کورٹ ءَ پاکستان تحریک انصاف ءِ ٹائیگر فورس ءُ لانگ مارچ ءِ ہلاپ ءَ درخواست دئیگ بوتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ ٹائیگر فورس ءِ داتگیں زراں چہ ایف آئی اے ءَ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ عمران خان ءُ پی ٹی I ءِ راہشوناں غیر قانونی راہبندے جے I T جوڑ کتگ بوتگ۔ ملک ءَ چہ مزنیں فساد ءُ شدت ءِ رکینگ ءَ عمران خان ءِ لانگ مارچ کنگ ءَ مکن کنگ بہ بیت۔ مہلوک ءِ واستہ دگہ یک ناوشیں ہالے، لین ءِ یک یونٹ ءِ سرا 3 کلدار 99 پیسہ گیشی کنگ بوتگ۔ نیپرا ءِ نیمگ ءَ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ نوٹیفکیشن ءِ رد ءَ جون ءِ بلاں ایشی ءِ اطلاق بیت، ایشی ءِ گیشی اطلاق ڈسکوز ءِ درستیں لین کارمرز کنوکانی سرا بیت۔ لائف لائن ءِ کارمرز کنوکانی سرا ایشی ءِ اطلاق نہ بیت۔ انٹر بینک ءَ ڈالر تاریخ ءِ برزتریں سطح ءَ سر بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 1 کلدار 65 پیسہ گیشی ءَ پد 204 کلدار ءَ سر بوتگ۔ گوستگیں یک سالے ءِ نیام ءَ ڈالر ءِ مقابلہ ءَ کلدار ءِ نیاد ءَ ریکارڈ ءِ کمی بوتگ۔ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ بجٹ ءِ پیش کنگ ءَ ابید ڈالر ءِ نہاد ءَ کمی آہگ ءَ نہ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ سروک دروگیں ایف I R پیش بوتگ اَنت، اے سرکار ءِ منصوبہ بندی اِنت کہ درستیں پی ٹی I راہشونانی سرا کیسز جوڑ کنگ بہ باں۔ مئے وکیلاں دزبندی کتگ کہ ضمانت منظور کنگ بہ باں۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرکار ءَ سی پیک ءِ یک منصوبہ بندی ءِ درچ ءَ تاوان داتگ۔ پیسریگیں سرکار ءِ وزیر عبدالرزاق داؤد ءُ فواد چوہدری ءِ سرکار جوڑ بوگ ءَ گوں سی پیک منصوبہ نگد ءُ ایرادانی نشانگ جوڑ کتگ۔ پیسریگیں سرکار ءَ سی پیک اتھارٹی گوادر ءِ دیمروئی ءِ واستہ جوڑ نہ کتگ اَنت، بلکیں جنرل ریٹائرڈ عاصم سلیم باجوہ ءَ آسراتی دئیگ ءِ واستہ جوڑ کتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فرخ حبیب ءَ گوشتگ کہ 60 کلدار لیوی جنگ ءَ پد پیٹرول ءِ یک لیٹرے 275 کلدار ءَ سر بیت۔ امپورٹڈ سرکار ءِ آہگ ءَ پد برآمدات ءَ 10 درسد ءُ ترسیلات زر ءَ 25 درسد کمی بوتگ۔ سرکار ءَ پیٹرول ءُ لین ءِ نیاد ءَ بجٹ ءَ پیسر گیش کتگ اَنت۔ I am F ءِ وش کنگ ءِ ہاترا منی بجٹ پیش کنگ بوتگ۔ پیسریگیں تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ چین ءَ چہ کمک رسگ ءَ جاک ءُ سلوات کنگ ءَ اِنت۔ چین ءِ نیمگ ءَ کمک پاکستان ءِ فوج ءِ سبب ءَ رستگ۔ اے سرکار کس ءَ یک ڈالرے دئیگ ءَ تیار نہ اِنت۔ اے سرکار زوت ءَ وتی آسر ءَ سر بیت۔ لاہور ءُ فیصل آباد ءَ ضمنی گچینکاریاں مہلوک ءِ فیصلہ کنگی اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءِ مقابلہ ءَ اے بجٹ باز گہتر اِنت۔ بجٹ ءَ ورناہاں وانگ ءُ زانگ ءِ جوانیں موہ دئیگ بوتگ۔ بجٹ ءَ بلوچستان ءِ ورناہاں باز دلگوشی دئیگ بوتگ ءُ معاشی پڑ ءَ نزوریں طبقہ ءَ سرکار سبسڈی داتگ۔ کیچ ءِ جاہ منندیں سئے ورناہاں کراچی ءَ آوار جنگ ءِ ہلاف ءَ آہانی کہول ءِ مردم ءُ نودربرانی نیمگ ءَ تربت ءَ زہرشانی درشان کتگ ءُ روانک کشتگ۔ زہرشانی کنوک ءَ شہید فدا چوک ءِ سرا زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ کراچی ءُ تربت ءَ ہوار بلوچستان ءِ ایدگہ دمگانی نودربر ابید ءِ سبب ءَ گار ءُ بیگواہ کنگ بوگ ءَ اَنت۔ چاغی ءَ تیرگواری ءِ ویل ءَ زالبولے ءَ ہوار دو مردم بیران۔ چاغی شہر ءَ 20 کلومیٹر دور لشکر آپ ءِ دمگ ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو مردم کشگ بوتگ۔ کشگ بوتگانی تہا یک زالبولے ءُ یک مردینے ہوار۔ اے ویل ءَ پد ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ قومی اسمبلی اسپیکر ءَ گوں دزبندی کہ علی وزیر ءِ پروڈکشن ءَ شنگ بکن، دانکہ آ بجٹ ءِ دیوان ءَ وتی حلقہ ءِ نمائندگی ءَ بکن۔ علی وزیر ءِ 15 ماہ ءَ گیش بندیگی، قومی اسمبلی دیوان ءَ بہر زورگ آئی ءِ آئینی حقے۔ پیپلز پارٹی ءَ مدام قومی اسمبلی ءِ رول 108 ءُ سینیٹ ءِ رول 84 ءِ تحفظ کتگ۔ پیسریگیں مزن وزیر ءُ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار ءَ قبائلی ضلعانی واستہ بجٹ ءِ گیشی نہ کتگ، مئے سرکار ءَ قبائلی ضلعانی واستہ بجٹ ءَ سئے گنا گیشی کتگ۔ استیں سرکار ءَ ایوک ءَ 110 ارب کلدار ایر کتگ ءُ پی ٹی I ءِ سرکار ءَ قبائلی ضلعانی مردمانی 131 ارب کلدار مختص کتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ گوستگیں 4 سال ءَ احتساب ءِ نام ءَ بیرگری کنگ بوتگ۔ پیسریگیں سرکار ءَ اپوزیشن ءِ راہشونانی سرا آرٹیکل 6 ءِ درچ ءَ مقدمہ جوڑ کنگ ءِ کوشش کتگ۔ عمران خان وتی سرکار ءِ رکینگ ءِ واستہ ادارہ کارمرز کتگ اَنت، نون لیگ کسی ذاتی زند ءَ دزمانجنی نہ کنت۔